زاور حزيان زخانة فاشن أما زخانة فاشن كران كابشي إنر أمه وهذه أما خجز على نزي أما دسيلات النية لك عقول لها مزلنا سبات مالتيو بقى سئلنا أونلاين جراونتي سئلنا من أساس أنا تسخراونتي تايدو نرنا خن أزس نوعل مع شانت أيمل مع تجان إيمل كأو كاربت جورا حتى خيدمو فاشن يحلف تمارس كنيت جورا أنت وحفا إخن نساكت هو خلا خندم واي كم ذلك أنت أسكران داهمات النيلان مولو المريتا مولو لي سرامي كنيز جورا بنات كن زين خدامان ما يخدرون مالتينا تاكل لك ندلاقي نايلهم فاشن عمت هذا مو يلين كالي فاشن يزمت لازم كراونتي أي تمزحة صريت ورق من جزء فاشن يقولون كل جزء فاشني ورق كل جزء كباري إنه كوتت عنكن كوتت جزء خنا عاد كارو كارت جبرة صريت ورقي كاربي تخفله ترانسبورتي تخفله أرجبها نحس كنا أدخل بتشا بونس زبر جن غير فوتو يخمس هلا جدا ورق إذا عام خام جزازي هنسي زبر بعد الطعم أنجو خمس نجيت مالت إيه كتر رأيه له سلام فتوات كبران الناشنالي تخذاتي كما يوعلكم كل سلام እግዚአብሔር ይመስገን በወገኔ ሰላም የንስኻትኩም ወን በብዛለኹም ወሰላምኩም ከዝሐለይ بعد تملت ተስፋየ እንኳዕ ድማ ናብ ቻናለይ በሰላም መጻኹም ኢሎም ማዓንቲ ሒሰልኩም ዝመጻኹ ቪድዮ ዋጋ ወርቂ ናይ ውሽጢ ዓድና ናይ ውጭ ዓዲ ከምኡውን ካብ ብሄራዊ ባንኪ ክንደይ ሽየጠሎ ክንደይ ይግዛኣሎ ንዝብል ሓቢረ ኩሉ ብሓደ ኣሕቢረ ክነግረኩም እየ እስካዕ ቪድዮ ፍጻመ ተኸታተሉ مبزحت جزيه ورقي بتعم ناسخ يزلو إنك أنسي الناس جزيه زي موسار قديت عند حتى جزء خينكم جزيه هم أمات جنزاب بنكي خافت أمتو ورق جزيه هم أمات إذا حيش دولار كم تزفل زلو كم معترة ناسخ يزلو نسون بتي ناي دولار معر ناسخ يزلو ومالتيو نايوش تعد ورق أنجز خلنا دومو من فايدة يقول ما يبز نخاف أدري رهاز بزي نخاف أدري بتعمي زبالة شو يزقل يحسس ويم دائما ببجز محساب كليو كم أقول تدعمكم أقلقلتي بس رجامين خشيات إيو مالت كبيريونا مجزاهم زي عليكم نيوجع عدين تحت جزء خينكم نيوجع عدرمو بدولار يزتمن سلازي نيوش تعدون دولار بزوج خاطر يوز خي كم وساقين كم تنيوجع خلنا إننا نيوجع كم تدولار نرئيس لنا كم معلتي ناس خيز لنا تايدي كذل دريب حد ساعات اللي خون جنزبنا لأكما بنك تقمطنا كاب جنزب بنك تقمط سي صوري ورق أمانة أمط لكم سامتليكم ويمدمو وحسبوتها ورق إذا أمط أبوتها نتليكم ورقهم جزء أبيكم أمط خاو دولار حزنا أمنت عصفكم إن حرف خيره ورقهم دم لك دولار جزيهم كم أمطكم مالتي بتعمي زواج إلنا زرزرو كبيرة وبنكي كنديشيت عندك زعلو نزل كمون يشتعدنا نيوجي ورقي أي واقع حزلكم بس إذا إني هوس كعب اللي في الزمن تخذاتلو لايك شير سبسكرايب جرمون كي ترسعوا هيسي عني لي أشم كرات حواتي مجمرة بناي وجي ورقنا خنجمر كأوها عنا وش تعدي نقولكم يدحرنا دق من قاري مالتيو بمجمرة نريون بعد 10 شومان تكاراتيو تحت 10 شومان تكاراتيو ولا لا 10 تشدش بتحت خم نالين تحت يورديجن يا مجزاهم زي قريكم كعسر شومان تا العلي أزول أيز مرة بزولية حزي مزيب على 10 شومان تكارات زي نايدة قدعي ورق إيز بهار مالتيو نحنتي جرامية نحنتي جرام شومان تشحن حدا 200 على سنة 4 قرشن ندبي 0 شومان تسانتين بتشا سنتين ملود حن سنتين نقلفهمه تترى جنزوجن شومان تشحن حدا 200 على سنة 4 الناس شاد أي ركب على 10 شومان تكارات نقدر حسوه بدعم تحت زول أي زري ورق قناي بهالن قلنا وجهي مالتيو قاودمو بعد 20 حدن كاراتيو 20 حدن كاراتون نحنتي جرام مالتيو 9,300 ندبي 20 سنتيم أيونا تشت زركو مالتيو زي زبلكم زلخو كبيراو بانك أيو كبيراو بانكي مالتيو نا 9,307 تباهلكم لهم كوهاني بعد 20 كاراتيو 20 كارات دومو نحنتي جرام 9,800 10 سنتيمن تباهلكم لهم مالتي كم معلتي بتعمي زفر على الدولار بزوج أزري لك بدولار إذا شرف مالتيو أناكم زي يخون له بعد 24 كارات دومو نحنتي جرام 10,700 سنتيم كبيراو بانكي كتجزء تخيل إخو مالتيو على تهاو كأرولكم يخاليا جن ناوسخ إذا خيرنا وسخة
ከምታ ዶላር ሳናቲም እናወስኻታ ትኸይድ እዚኡ ግን እናወስኻ እዩ ዝኸይድ ማለት እዩ። ኣብ ባንኪ ግን ሕዚ ሚልዮን ተቐሚጥና መዓልቲ ይቕፅረን ወርቂ ግን ብጣዕሚ እዩ ዝቕፅር ያው ዶላር እውን ብኡ ልክዕ ማለት እዩ። ሕዚ ንሪኦ ድማ ናይ ውሽጢ ዓዲ እዩ። ናይ ውሽጢ ዓዲ ወርቂ በዓል 14 ካራት ማለት ትዝተሓተ እየ ዝብለኩም 14 ካራት እዚ 30 ግራም 40 ግራም 50 ግራም ገለ ጌረን ንሪኦ ኣሕዋትና ኣብ ትግራይ ወይም ድማ ቤቱን ቦታዋይ እሱ ሕዚ ናይ ውሽጢ ዓዲ ወርቂ ዝበሃል በዓል 14 ካራት ከምኡ እናለብሻ ይድይብ ካብኡ ታሕቲ እውን ኣሎ ካብኡ ላዕሊ እውን ኣለና 2500 ትዝተሓተ ተዝላዕሊ ደግሞ እስካብ 3000 ተባሂልኩም ኣለኩም። ናይ ውሽጢ ዓዲ ግን ማይ ጥምት ኢላታ ፀልም እያ ረሃፅ እውን ተነኺእዎ ብቻ ሕማቕ ነገር ሲ ኣይፈቱን እንክብካቤ የድልዮ እዩ። ከምኡ እውን ያው ኣገልግሎት ሂቡ ድሓረይ ዋግኡ ዘይከውፀልኩም እውን ይኽእል ዝመከርኩሞ ኮሜንት ፃሓፉለይ ግን ከምኡ ዝተባሂልኩም ኣለኩም ናይ ውሽጢ ዓዲ በዓል 14 ካራት ማለት እዩ። ካብ ደግሞ በዓል 18 ካራት እዩ 18 ካራት ደሞ 9500 እስካብ 11000 ግን እዚ ባትን ሓዊስካ እዩ ምስ ደረሰኝ ፅሩይ ወርቂ ማለት እዩ። ካብ ደግሞ በዓል እዚ ናይ ውጪ እዩ ዝለኩም ዘለኹም ናይ ውጪ ወርቂ ማለት እዩ። ናይ ውሽጢ ዓዲ ያው ነገረኩም እየ 2500 እስካብ 3000 ማለት እዩ። ካብኡ ደግሞ በዓል 21 ካራት ካብ 12,000 እስካብ 14,000 ፅሩይ ወርቂ ባተን ሓዊስካ ደረሰኝ ገይሮም ዝህብኹም ምስ ደረሰዩ እስካብ 14 ካብ 12 እስካብ 14 እዚ ማለት 13,000 ክህልዎ እዩ ማለት እዩ። 21 ካራት እዩ 21 ካራት መብዛሕትኡ ንመርዓ በተለይ ኣብ ፕሮሚስ ቀለቤት ክኣስሩ ከለዉ መብዛሕትኡ ሰብ በዓል 21 ካራት እዩ ዝገዝእ እና እስካብ 24 ተመሳሳሊ ካብ 21 እስካብ 24 ዘሎ ወርቂ ፅሩይ ወርቂ እዩና ኣብ መርዓ እንተሪኢኹም ናይ ቀለቤት በዓል 21 እዩ ዝገዝእ ሰብ ንሱ እውን ብጣዕሚ ክባር እዩ ማለት እዩና ዝረዝሮ ካብ 12,000 እስካብ 14,000 ተባሂልኩም ኣለኹም ባትን ሓዊስካ ፅሩይ ወርቂ ማለት እዩ። ካብኡ 22 በዓል 22 ካራት ክርአ ከላ ደግሞ ንሓንቲት ግራም 1200 ኣይኮነ ይቅርታ 1200 እንደበል ክወልድ ከለኹ ከምኡ ዶ ነይሩ በዓል 22 ካራት ማለት እዩ 12,500 እስካብ 13,000 ባትን ሓዊስካ ማለት እዩ። ካብኡ ከዓ በዓል 24 ካራት እዩ በዓል 24 ካራት ካብ 13,000 እስካብ 14,500 ተባሂልኩም ኣለኹም ባትን ደረሰኝ ዘለዎ ማለት እዩ ባትን ሓዊስካ ማለት እዩ። እና ያው መግዛእኹም ዘይቀርብኩም ግን ናይ ውጪ ተትገዙ ይምረፅ ከመይ ተልኩም ነሲ ሕዚ ናይ ባህሬን ፅሩይ ወርቂ ተኾይኑ በዓል 16 በዓል 18 ካራት ዘይኾነ ተኽኢልኩም 21 24 ካራት ተትገዙ ደግሞ ይምረፅ። ምክንያቱም ድሕሪ ግዜ ምእንታን ክጠቕመኩም ወርቅና ዶላር ብሓደ መኻየዲ እዮም። ዶላር ብዝቆፀረ ቁፅሪ ዶላር ብዝወስኽ ቁፅሪ ወርቂ እውን ብጣዕሚ እዩ ዝውስኽ ሰው ተጠቐሙ ዋግኡ ከምዚ ይመስል መዓልታዊ ካብ ብሄራዊ ባንኪ ክቐርበልኩም ይኽእል እየ ፀገም የብለይን ግን ብናታትኩም ምርጫ ክኸውን ኣብ ኮሜንት ፃሓፉለይ ማለት እዩ። ናይ ሎማዓንቲ ቪድዮ ከምዚኣ ትመስል ነይራ ሓሳብ ርኢትኩም ድማ ኣብ ኮሜንት ፃሓፉለይ እስኻትኩም ከተገዚእኹም ብክንደይ ገዚእኹም ንዝብል ኣብ ኮሜንት ፃሓፉ ማለት እዩ። እስካብ ቪድዮ ፍጻመ ዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደግሞ አይትረስዑ። ያ ወርቅ ደግሞ ሲናፍቀን ይቀራል ማለት ነው። እኔ ሲናፍቀኝ ይቀራል ግን ሁሉም እግዚአብሔር ነው የሚፈጠረው አይታወቅም እንጂ በአሁን ሰዓት ሁኜ ወርቅ ገዛለሁ ማለት በጣም ከባድ ነው። ይሄ ዝም ብሎ ማይረባ ወርቅ ደግሞ መግዛት አልፈልግም። ጽሩይ ወርቂ ናይ ባህሬን ይገዛዝ ያለው ዋላ ናይ ክሳደይ ማለት እስካብ ዝሓዝ ግን ወርቅ ዝባል ይብለኝ